بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی، تساں نی خدمت اچ حاضر ہاں۔ اج دیہاڑا آ جمعے نا، اج سویرے سویرے جس کی آخنے شدید بارش ہوئی، کوئی گھنٹہ کو ہوئی، بہوں بارش ہوئی۔ اس نے نال اج جیہڑا موسم آ، اے بہوں چنگا ہوئی گیا۔ ہن ویسے وی نیٹ ہی اے دسنا کہ اگلا ہفتہ بارشاں دے چار اے، دھپ کونی، لیکن اج وی سویرے بارش ہوئی، ہن چار ہی پے وے۔ تے اج اے آواں ادھر درونٹھے آلی سائیڈ، اتھے جیہڑی چھتو تو بٹھا روڈ لکھتی نا، کچھ لکڑیاں سن، پنج ٹرالیاں اک بندہ گھنی گیا، جیہڑا انہوں کوٹر کاٹر آ نا، او ماڑے کھاتے بچیا۔ میں چلو اک ادھ جیہڑی ٹرالی ہوسی نا، ایہہ کری کناں۔ ہن صبح نا ٹائم آ، پیر ہور سارے نال لگے وے، آرا تیز کری رہے۔ اس تو بعد جیہڑا آرے نا کم ہوسی، او شروع کرساں۔ مڑی جمعے تو بعد ٹرالی اسی، جیہڑا ہور سامان سارا ہوسی، او ٹرالی پر لدساں۔ ہن بسم اللہ کری شروع کرساں۔ اگے اساں کی جو جو کم ہوسی، تساں کی نال ویڈیو بنائی دساں۔ تساں سارے وقار پردیسی نال نال رہے۔ کیا خیال ہے پیرو؟ کم جیہڑا ہے سٹارٹ ہوئی گیا۔ اے لکڑیاں اساں کپی رہے ہاں۔ لکڑیاں جیہڑیاں اے ساریاں اساں کپی تے کٹھیاں کری اوڑیاں۔ پیراں کی ہن دیساں چھٹی، کیاں کہ انہاں نا آرا سی، آرے بڑا کم کیتا۔ کیا ہور بانے چاہنے ہو جیہڑی عوام ویڈیو تکنے آلی ہے؟ بہت مہربانی، شکریہ۔ محنت کرنی چاہیے، اپنی محنت وچ عظمت ہے۔ ایہہ گل ہے۔ کم بہترین ہوئی گیا۔ زبردست۔ کتنی لکڑ ہوسی اے ساری؟ لکڑ ہونی چاہیے 60، 70 من۔ تے ٹرالی کتنی جاسی؟ 50 من لئی جاسی؟ آرام سکون نال۔ لکڑ صحیح، اک ٹرالی صحیح ہوئی جاسی نا؟ زبردست، پوری ماشاءاللہ۔ چلو، ساری جیہڑی محنت ہے وی رنگ لاسی۔ تساں نا وی گڈا ٹھیک ہوئی گیا۔ زبردست۔ خوشی نال جلے ہو نا؟ مہربانی، شکریہ۔ خوش ہو نا مارے تو؟ تابعدار۔ ٹھیک ہے جی۔ اے چار چفیریوں تکی سکنے ہو، اتھے لکڑیاں ہی ہیں۔ ہن ویٹ کرنے پے آں، کوئی گھنٹے تو بعد ٹریکٹر ایسی، اس نے لدساں۔ تے جیہڑی سر کیا نا، اے جیہڑا کونا آیا نا، جیہڑی پہاڑی سی نا، اگے میں اک واری ویڈیو بنائی سی، دسی اتھے تک ہی بنتی، نیچے تک ہالے کونی گئی۔ جسلے نیچے تک گئی نا، اسلے تساں کی فیر ویڈیو بنائی دساں۔ سویرے نے لگے پے آں، ہن ٹائم آ شامی 4 بجے نا، ٹرالی جیہڑی ہے لوڈ ہونی پی۔ تے پیراں ٹرالی آندی وی، انہاں نال گلاں کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ پیرو کیا حال ہے، ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ اے لکڑی جیہڑی لوڈ ہوئی، کتنی کو ہوئی ہالے تک؟ اے بھائی جان تقریباً 50، 60 من لوڈ ہوئی گئی ہے، تے 20، 25 من ہور ہوئی جاسی۔ تے 80 من اس نے وچ لئی جاسی؟ 80 من، چھانگ ہے نا زیادہ ہے، مطلب وزنی لکڑ وا ہے تے فیر تے 100، 150 من لوڈ ہوئی جانی ہے، لیکن چھانگ ہے زیادہ ہے، جگہ بہت زیادہ کور کرنا۔ اے جیہڑی لکڑ ہے، ٹرالی آلے جیہڑے بھائی ہیں، انہاں نے مطابق 50 من تو زیادہ ہے۔ آنے 10، 15 من ہور لدن جاسی۔ کتنی ہور لدن جاسی؟ 15، 20 من لدن جاسی۔ ٹوٹل لکڑ جیہڑی ہے، 80 من لئی جاسی۔ 80، 85 من لکڑ ہوئی جاسی۔ لگے ہوئے ہیں، کیاں کہ لکڑ وزنی اس وجہ تو کہ تھوڑی نیلی ہے۔ نیلی لکڑ ویسے وی وزنی زیادہ ہونی۔ تے تھلے جیہڑیاں ہیں، او مٹیاں پیاں وا، ہن اپر جیہڑی ہے چھانگ لدنے پے آں، فیر اس تو اپر مٹیاں لدن ہوسن۔ لکڑ جیہڑی ہے کافی زیادہ ہے۔ ہن اے چھانگ ہے، چھانگا تو اپر مٹیاں ہوسن۔ پہلے نیچے چھانگ، فیر مٹیاں لکڑیاں، فیر اپر چھانگ۔ ہن اپر جیہڑیاں زیادہ مٹیاں ہیاں، جنہاں نا وزن من من آ، او اتھے اپر لدن ہوسن۔ ہور پیرو، ویڈیو تکنے لئی کیا پیغام دینا چاہنے ہو؟ جی بس ساریاں کی ایہہ پیغام دینا چاہنا بھائی، محنت کرو، محنت وچ عظمت ہے، بھلائی ہے، کم کرنا چاہیے، ورک کرنا چاہیے۔ تو تساں نے سارے بھائی لگے ہوئے، اساں سارے لگے ہوئے ہیں، تے 80، 90 من لکڑ گھر لگی جاسی ہے۔ میں صبح نا لگا وا، ایہہ گل تے ہے۔ فائدہ ہے، بالن گھر نا ہوئی جاسی۔ اگر سارے بھرا اس طرح ورک کرن تے فیر بے شک پٹرول مہنگا ہویا، اساں کوئی پرابلم نہیں فیر۔ ایہہ گل ہے، بندہ اپنی محنت کرے تے ہر کم ہوئی جانا۔ لوک ایویں ٹینشناں، کنیاں چیزاں، مہنگائی ہوئی گئی۔ گیساں جی لکڑیاں بالو نا۔ بے شک محنت کرنی چاہیے۔ پٹرولے نی جا موٹر سائیکل نال پیدل ٹرو نا۔ بے شک۔ دیہاڑے دیہاڑے آنے سہولت ہی وے۔ بے شک، work is work, duty is duty۔ چلو جی، ہن جلے ٹریکٹر چلسی نا، تھوڑی جی لے تساں کی او وی ویو دساں۔ ہن ہور مزید جیہڑا ہے اساں کم جاری رکھنے آں۔ ٹرالی جیہڑی ہے پوری ہوئی گئی، تھوڑا جا رہی گیاں لکڑیاں جیہڑیاں ریچنے آں۔ جلے ہن تھوڑا پیراں کول پچھنے آں کیا کری رہے۔ پیرو، اے کیا بنائی رہے ہو؟ سوٹی۔ کس واسطے؟ اے گجرا واسطے، گجر آنا سوٹی کپی دیو، اے ماڑے کولوں ٹرن نہیں ہونا۔ اے لکڑ کتنی ہوئی گئی تساں نے تجربے نے مطابق؟ کافی ہوئی گیا جی، 80 85 من لکڑ ہوئی گیا، بڑی کافی ماشاءاللہ۔ لوڈ بنی گیا۔ صحیح ترتیب وار نال لدن ہوئی نا، لوڈ گڈی ٹھیک ہوئی نا۔ زبردست سوہنی لوڈ ہوئی۔ گڈی ہن توڑ لئی جاسی نا؟ ماشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ توڑ جاسی جی۔ اے ظفر خان نیاں بڑیاں محنتاں ہوئیاں سرکار، او تکو پسینہ پسینہ ہویا بیچارہ۔ بڑی اچی جگہ پر لکڑ اگا سپلائی کرنا پیا، اپر بھائی ہور لانے پے۔ بڑی محنت نال جناب انہاں پریس کیتی لکڑ۔ سارا جیہڑا سسٹم ہے ٹھیک ہوئی گیا۔ ماشاءاللہ زبردست جی، سال نا بالن ہوئی گیا۔ سال ہوئی گیا؟ سال نا بالن آ جناب، اے تساں نے 12 13 سلنڈر سمجھو فری ہوئی گئے۔ ہاں۔ ٹھیک ہے جی، اج نی جیہڑی ویڈیو ہے، اس نا اتھے ہی اینڈ کرنے آں۔ ٹرالی نے تھوڑا جہا ہور لوڈ کرساں، کوئی 5 اک من جیہڑی لکڑ ہے۔ شاہراں نی اجازت ہے کہ آنے جتنی مرضی لدن ہونی لدو، لیکن مسئلہ ہے کہ ساڑے کول رسی کونی، رسی اساں نہیں آندی، اس وجہ تو کہ گڈی زیادہ اوور لوڈ نہ کرنے۔ ہے تے بہوں لوڈ ہوئی گئی، لیکن اس تو ہور زیادہ نہ کرنے۔ او اس وجہ تو کہ رسیاں نا مسئلہ آ، نہیں آندیاں۔ اج نی جیہڑی ویڈیو ہے اس نا اتھے ہی اینڈ کرنے آں۔ دیو وقار پردیسی کی اجازت۔ اگر زندگی رہی نا تو پھر کسا ہور ویڈیو نا ملساں۔ خدا حافظ۔